ሰላም አብናይሉ ማንተ ቪዲዮና የኤርትራው ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ፈጽሞ ያልጠበቁ ክስተት እንዳጋጠማቸው ተነግሯል። ከሙን እንታይ ዝባሃል ዘሎ ኩናት ሻዕቢያ ተጀሚሩ ከማሰብ ዝምለስ ወታደር ኢትዮጵያ የለን ጆምን ከም ጀምሳሰሉ ቪዲዮታት አለው ሐደሽ ቤተሰብ ታሪክም ለቻናል ኩልኩም ሰብስክራይብ እና ጎርኩም ጀምሮ ኮራት አዝብቲ እስከ ንخدናፍቶም ቪዲዮታት ዘለው ኮስረኩም ሽበት መስረኸውኩ ናይ ኤርትራ ናጽነት ዮሐና ህዝብ ኤርትራ ይለ ታይ ማለት ተጋሩ حتى تصرصنا ታይብ ዘለን ለህዝብ ኤርትራ ኢንዲፔንደንስ ሆፈለ ዋጋ ዘين ኸር ኮነ ይኸል ግን ናይሲ አክሰስ አይ ሽግሪ ናይሲ አክሰስ ናይ ባህር አክሰስ ኢሳዝ ወለ ነገር ከም ናይ መጨረሻ በደም ደጺ ባላ ይስ አነ ቀደማይ አሰብ መንገዲ ገለዝ ባህል ይخدخ መንገዲ ሰርሒ ፌደራል መንግስቲ አርክ ዝገር መንገዲ ሰርሒ حدش ما كونكريت اسفلت حدش انا فهمت ميرا دي كونكريت اسفلت يقول لك الله هذه جهودي سمعني يرو مالتي هذا ما يصير تغير انا نفسي رجل سوم انت يرو شو فكرها احسن يبهل يرم شو سياس خودو لب ظهر من زنبر ساعات جلزه هاي اللي قلنا نقدر شو انترفيو اساس زغرني حتى قدام يمسنا امريكا اوفيشال نات سلابخ بالانجليزيه ترجموا لسمعون مايك سبايت ناي نغاري هذه ارتراح تاي جبره بنات ابنت كمناي ترى ريل استيت ناتي عيناتي نازل ነገር አይኖርዶ 30 ዓመት ይሆን 40 ዓመት 50 ዓመት 90 ዓመት ምክራይ ከይካል አክሰስ ናይ አክሰስ ባህልን ወደ ማትና ባዘራ ንግራው አነ ይቀረው ነው مرتع سلوي هوكو أزود هذا أجندا أجور خونا أنا سمعه تمالي تقدم من شرون تهونا كم غير فلقنا كاوي الحليفو أنا هاد برزنتيشن صغرون نقرأت له بالدبلوماسي بجلزور بوجي نجلر زي النجر أنا وين هاي قبل أنت الحاجة خالص እሱ ዘበለ ይመስላል بنات እምነት አክሰስ ክህልውና አለው እዚህ الحساب مثل ما يريد استيت اون ነገር እዚህ الحساب ቢካፕል ቢርና محساب ተዘይኺልና ምን 30 ሚሊዮን ህዝብ ይወጽሕ له አክሰስ ይድልዩ እዚህ ሳስ በላይ ከንጸልፈ ታይሉ ጅቡቲ ካና 3 ቢሊዮን ቢሆን 2 ቢሊዮን ይወስደለው አሰብና ልባየና ጅቡቲ ጥራሕ ካብ ትጥቀምስ ንስኹም እሱ ተጠቅሙልና ጅቡቲን حلال ይገርላ وجبتي كربودي الناس من معه يدين ولا له ريخ بحزي سياس شعو تسمع عاش قرشو تزخو النيرو ارتراي مسلكات زعل ارتراح زارس ايربورت الذي بحالي من قد بحال الله تلقحت له بشو عطيه متناقفه غزيها قلت شحنات شته ድንገት ከማخرሰው አዲ ጉዳይ ዘትንትን ዝመስል ዓለም ሁሉ ለትንትን حسب طفي حسب عفار تنبر قد فهمت عفار ينبرن حزي أبز خد كل وقتها ما يرتر عفارات ولا مرحتين أبز سلوزلو نقصا هو مجبوت اسم حلالة غير الله الكاس هزبخا ودوخا ما أنت إثيوبيا هي تكمل خاك ولا يفرس كتير إذا تسمع أنت عينت متهري لأخدم ذلك حزب تግራይ جግናይ መራሕን ተረኺቡ ተዓዋታይ كل ግዜ ህዝብ ትግራይ ዝወድቕ ኣብ መሪሕነት እንቅፋትን ተፈጢሩ እምበር ትግራዋይ ፈጽሙ ኣይስኮንን ويانا تقراي انت اللي انتاب زلطف تقراواي انتاي رخيبو انتاي لكم موت سدت هلقيت وردت صرفي طميت مكره بك كلام كل سلطان تدلي ما تقراي حين اذا سنه سلطان كدلي شالك هل كان كل شنو
صامات يوم زين ودك بوصل يبيت يزولهم بقى هم قالوا لهم مقاهرهم يأتوهم يرغرق بالمكلاكية أو تقراي كرغرق والخد دفعت قل أهوز بلاي زل تربي هم حرشعوا أسترحيهم مالفتي ويابع الله هلاي كل يوم واي أنا بحزب إرتراونا حيوك عدتوا بليتي والليل لما رأسوا لقن حزب تقراي مجمع يقدم أنا كذب بهروي يا حزب خير هاي كان حاجة ما فلت خش فخرا أنا كو أي توررنا فدرال من الاستفارة حنا بين خم صاويت العالم راقون من نوركوي مدلاو نقدر لنا نحتنهم هاي مدلاوي بغدا ما موتور سايكل أو خودم كزيورة لم تجر سلطان يبهنيو كم عينك يوجد له أي لنا مزيد تلو ما يعمل تلو كبلبك ما بلبي زبها وحسن مثلا أنت engagement with the federal government وحسن مثلا تحاينا مس شعب ركب جيرنا لنا مش فن ركب جيرنا لنا ناس بالجارة كوني خلي قاشنا حيث اللي عند الولاية قاشنا واسع من نتايم ما تايجب استراتيجية تعمل تايله عنكو يرتاح حزب فانو عدامة تزقوا عصر فانو كم عندل خلوا إلهم كروا يقد عنبر هاي متفرح يا لما نقطه تقرأي أفرد أي جبرن خالي أثر تشح مسواتنا خالي مين تشح مسواتنا أفرد يجبر كان لازم كنت أفهم نخلي الخمة ثاتين زي ما ثاتشون نقول شو تأيو حسنات نازل إنجيجمنت شو حسناتنا كان قالت مين شاسي PDF تبعاتيو ثمانية PDF تبعاتيو بتبريدرات تنتهون PDF يوتوك تريد بوليس ميليشان إتي أخاتل أو ولا عتقنا محر حلت اليوز أخاتل لا يفتح حلت اليوز أخاتل أرمع عسرت حد هذا أرمع عسر شو عتق لازم تم ناتنا ساعة بس بريبير مين سنتكم زي لم تفلت حنيش تم عسر شباب الله وحاجة من يستقبل حاجة من يستقبل الله مالك حاجة من يستحسنا ذكرنا مرسى أي نقبل الكلمة ما قال هذا ما قد بريبير سوى مثلا تساعدتها لا يفكر على كويس ፕሮፐር ባንዳ ነው ለሰበለ ካብ ቀደሙ ባንዳ ዝኾነ ማለት አብርሃም በላይ ያለው አብርሃም በላይ መከላከያ ሚኒስተር ኮይኑ ህዝብ ትግራይ ጄኖሳይድ ተፈጽሞ ኦኬ ሶ ናይ አብርሃም በላይ ታሪክ ኣብ ታሪክ ህዝብ ትግራይ ኣብ ጸሊም መዝገብ ተሰኒዱ ዝነብር እዩ አብርሃም በላይ መከላከያ ሚኒስተር ኮይኑ ህዝብ ትግራይ ጄኖሳይድ በጽሕዎ ዘሎ ካው ጌታቸው ናይ አብይ አሕመድ ናይ ምብራቅ አፍሪካ ጉዳያት አማኻሪ እዩ አማኻሪ ሚኒስተር እዩ ጻርቃን ወነው ታሪክ ይወሎ አውዕል ፕሪቶሪያ ንህዝብ ትግራይ ግልጽ ላይ ሆኑ ካልኦት ውዕልታት ከም ዘለው ፍንጭ ዝሃበይ አውዕል ፕሪቶሪያ ንህዝብ ትግራይ ኢቭን ንህዝብ ኢትዮጵያውን ግልጽ ላይ ሆኑ ካልኦት ኖት ኦንሊ ህወሓትን መንግስት ትግራይ ናይ ኮነ ነፍሪሶም መጽዮም ጌታቸውን ጻርቃን ኢንፋክት ወዶ ረደው ሰለስቲዮም ወዶ ረደ ጌታቸው ጻርቃን ኣብ ፕሪቶሪያ ንህወሓትን መንግስት ትግራይ አፍሪሶም ጥራይ አይኮኑን መጽዮም ንህዝብ ትግራይ ወንየም ከፍሩስ አፍሪሶም መጽ የኤርትራው ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ፈጽሞ ያልጠበቁ ክስተት እንዳጋጠማቸው ተነግሯል። በአሜሪካ ማዕቀብ ዝርዝር ውስጥ የሚገኙትና በአገሪቱ አንቱ ከተባሉት ታላላቅ የጦር መሪዎች መካከል የሚጠቀሱት ጄኔራል ፊሊጶስ ከኤርትራ ከወጡ በኋላ ደብዛቸው መጥፋቱ ተነግሯል። እንመለስበታለን። ወዲህ ደግሞ ኤርትራ የአሰብ ወደብን በድርድር ወደ ባለቤቱ ለመመለስ ፈቃደኛ ካልሆነችና ኩናት ሻዕቢያ ተጀሚሩ ከማሰብ ዝምለስ ወታደር ኢትዮጵያ የለን ግባተ መሬት ሻዕቢያ ክፍጸም ክብል ጀነራል ሳሞራ የነሰናግሪሎ አብዚ ዘለኩም ተቀምጡ أول خميت خون كبراتن أول سعيدي مسمرني أول قاعد حن مسخانة بدأ بيت كما يتخون مرحبا إلى قاعد حن صراحة كما يتخون قرم يخبر لي سلكي دنقتكم زيدوا إلى الكاسل زل علكا أقات أميت زينا بصيحني عبي إرترا تأثيرهم زنورو تقارو بستفر عليه مخنيات عبي سربرايز بزبهال ملكعو أمارات خمتاو هاوم كنبر زدلي عدو إيو غزو إيو كنبر اللو نبر يغليو ناب تقراي كخديز بالكعا تعدل تفاتير اللوز بالسميع اللهم وزي أختبرها اللي دلي وبالقطامي أبتيت نبرت أوطا والشعبري أب عدوى من المركز كنت أبزنا بردت منا
هندبت حيزنا له معتنا نتم أبتحت غير لسانهم خضاب الميت زخونيا تمرجع أبكني حواتهم خون سلازلو أقدمو حدا جيجا زخونا حبريتا سميعت لذنا ورطو أقدمهم كيدهم نيرو من دم مخمقو بدوب في سناتاتهم أقدمهم بسقرو دوب تتحيزهم زنبوري أمنيقا عشقرتي قلم علتي اجي تسددو قال ميدياتات بقوي حضريتا خف محلالفا سمعنا نيرنا تشويهم زنبورو قال ملدبن نزي انما الرامو نزوم نايلومي أبتحت غير زنبورو من قصة إرتراف زقبرو حدقات مسرات يموتيم حتيتنا زنبرنا قطري بعد فتات توم زنبورو كلهم قوتي تفقيدنا الحار حيزنا يوم نزينا أبكن حواتهم أبكني هزلي أبكن زير فلان زدقائي مانتي ثم قدو تداليو بمرتشاهم قدو قوليهم ثم كترفو تداليو كترفو قوليهم مرتشاهم انتهي الناير مرتشاهم العلم ثم دوزحو كترفو تدالي امنيرم مزحتهم سبح دار بديهم إرتراويان بابهم إرتراويان بعد بيتهم إرتراويان زرقوبهم سلازفهم مزحتهم مالتي ساعتهم من طرفين عليهم ولا بابهم من بديهم من تجارو كوينهم إرتراويان ويحمس جبروا بتعرفوا له ثم قالوا أتقن لهم عالتي عبد من دفرها حديرهم له صباح عدوى خاصية مالتي واو خبري تفاني مالو بلبي بتعام زحقسيو ابزي اب كتافنو إنا زلنا بتلفزيون ون كتاتولنا ملا قرن افريكا إيرترا تግራይ ኢትዮጵያ ውን حوسو عبي ستيب نقدميتنا خيدنا زلنا قبل خاليه ቅድሚ ሕዚ ዝተወሰኑ ኮንሰርንስ ኤግዛክትሊ ዝተወሰኑ ኮንሰርንስ ነይሮምኒ ኣነ እውን ንዓይ እውን ብዙሓት ነገራት ዘቐረበለይ ስለ ዝኾነ በዚ ኣጋጣሚ ንመንግስቲ ኤርትራ እንተየድነቕኩ ክሓልፍ ኣይደልን ዓብይ ብስራት እዩ ንህዝቢ ኤርትራን ንህዝቢ ትግራይን ምናልባሽ ኣብቱ ዋዕላ እውን ስለ ዝነበርካ ኣብኡ ዝነበረ እሱ ክበሃሉ ከለዉ ዝነበረ ናታቶም ኤክስፕሬሽን ንገረኒ ከመይ ነይሩ እቲ ፊሊንግ ብጣዕሚ ዝገርም ብጣዕሚ ንኩልና እንዲሩ ኣገሪሙና ወይ ኣሰንቢዱና ሃይለ ሰርፕራይዝ እንዲገሩና ንኩልና ምክንያቱ ንሕና ዝሓተትናዮ ቁፅሪ እዚ መንግስቲ ኤርትራ ዓብይ ምስጋና እዩ ዝግባእ ማለት ንሕና ዝሓተትናዮ ቁፅሪ ቶም ናይ ፅምዶ ኣባላት ማለት እዩ ብተራ መንቀሳቐሲ ተታሒዞም ንዘለዉ ወላ ክንወሓሶም መንቀሳቐሲኦም መሐዲሶም ክፍሕሉ ዝኽእሉ መገዲ ምንዳይ እዩ እቲ ቀዳማይ ተበግሶና እዚ ምስሓተትና ትገብርዎ ዘለኹም ኣዝዩ ፅቡቅ እዩ ተከታተለዎም ፀኒሕና ኢና ስለዚ እቲ ሓጎስ ሙሉእ ክኸውን ምእንቲ ኩሎም ይውፅኡ ተባሂሉ እዩ ተነጊሩና ዋላ ንዓና እዩ ሰርፕራይዝ ገይሩና ትኾኑ ኩሎም ማለት እዩ ኩሎም ዋላ ተሰሪድዎም ዝፀንሐ ኤሞፅዮም ኣብ 4 እንዲኦም ዝኽፈሉ እቶም ተኣሲሮም ዝነበሩ ሃይለ እቲ ከመይ ይመስለካ ገሊኦም ኣብ ኩናት ኢትዮ ኤርትራ ብሕጋዊ መገዲ ከይዶም ከብቁዑ ብስግሮ ዶብ ተመልሱ እዮም ገሊኦም ጠቕላላ መንነት ከይሓዝቡ ብፀንሑ ማለት እዩ ንሳቶም እውን ኣብቲ ኩናት እዋን ብስግሮ ዶብ ኣትዮም ዝኾነ መለለይ ከይሓዙ ክንቀሳቀሱ ዝፀንሑ ማለት እዩ ኤርትራዊ ዝብል የብሎም ኢትዮጵያዊ ዝብል የብሎም ማለት እዩ እቶም ሓደ እቶም ሳልሳይ ደረጃ ድማ ወታሃደራት ነይሮም ምስ ሰራዊት ፀኒሖም ኣንደበት ንሕና ተጋሩ ኢና ኣፋኑና ዝብሉ ማለት እዩ እዚኦም እውን ብፀጥታዊ ዓይኒ ተራእዮም ኣብ ትሕቲ ቀይዲ ዝፀንሑ ማለት እዩ ምክንያቱ እቲ ኩናት እቲ ኣብ ውትድርና ዝካዕ ክንዱ እዋን ፀኒሕካ
መንነትካ ሓሊኻ ፀኒሕካ ክንደበት ኣነ ትግራዋይ ኣፋኑን ኢልካ ምሕታት ብዓይን ጥርጣረ ስለ ዘቐመጥ ማለት እዩ እቶም ብራብዓይ ደረጃ ድማ ወይ በባዓልቲ ቤቶም ኤርትራውያን ወይ በዲኦም ኤርትራውያን ወይ በቦም ኤርትራውያን ኮይኖም በቲ ናይ ኣብነት ብናይ በዓልቲ ቤቶም ጥራይ ክኸዱ ዝፀንሑ ስለዚ ኣብ መንጎ ድማ እስኪ ኩረት አዘብቲ እቲ ቪዲዮ ከም ተዝሪኹም ወይ ዝመስል ሓሳብ እንተሃልይኩም ኣብዚ ቪድዮ እዚ ሓሳብኩም ኣቦታኩም እንትናገሩፅኩም ኩረት አዘብቲ ላለማንተ ቪድዮና ጀሚሞስ ነይሮም ኣብ ወፃሊ ቪድዮ ተመይሰ ክሳብ መፅእ ነቲ ቻናል እዚ ኩልኩም ሰብስክራይብ ምግባር ከይትርስዑ